ناظرين خبر اوهان تائين شيئر ڪيون پيا ٺل ۾ قومي عوامي تحريڪ شاگردن طرفان ريلي ڪڍي وئي ڪامريڊ اويس احمد بنگلاڻي، شاويز ڪنراڻي، هاشم ڪنراڻي ۽ ٻين جي اڳواڻي ۾ لائبرري کان رهبر چوڪ تائين ريلي ڪڍي وئي انهي حوالي سان وڌيڪ ڏسون ٿا سراج احمد نوناري جي هن رپورٽ ۾. جي بلڪل ٺل رابر چوڪ تي شاگرد تحريڪ پاران غير قانوني ڪئنال اڏڻ خلاف ريلي ڪڍي وئي ان سان ڳالهه ٻولهه ڪنداسين ته هن جو وڌيڪ ڇا چوڻ آهي. سنڌي شاگرد تحريڪ طرفان قومي عوامي تحريڪ طرفان پنهنجي محترم قائد اياز لطيف پليجو صاحب جي حڪم تي اڄ ٺل ۾ به احتجاجي ريلي ڪڍي آهي ۽ اسان اهو پيغام ڏيون ٿا وفاق کي آصف علي زرداري کي مريم نواز صاحبه کي بلاول ڀٽو صاحب کي جيڪي به مٿي ويٺا آهن هي اسان کي لولي پاپ جيڪو ڏنو اٿن ٽيون ڏينهن هي لولي پاپ آهي اهو لولي پاپ اسان کي قبول ناهي لولي پاپ ڏي هنن سمجهيو ڪا سنڌي قوم وڪيل جيڪي ويٺا آهن اهي ٿڪي پيا آهن اسان هنن کي لولي پاپ ڏئي اٿاري ڇڏنداسين اسان کي نوٽيفڪيشن کپي آصف علي زرداري صاحب جنهن نوٽيفڪيشن جي پني تي توهان سگنيچر ڪري آيا آهيو اهو نوٽيفڪيشن واپس کڻي اچو وزير اعظم صاحب کي ويهايو چيئرمين بلاول ڀٽو کي ويهايو اهو نوٽيفڪيشن اسان جي اڳيان پڙهو ۽ اهو نوٽيفڪيشن صحيح ٿيو ۽ پي پي حڪومت ٿيندي ڪير آ اسان جا فيصلا ڪرڻ واري اسان جي عوام جا فيصلا اسان عوام ڪنداسين ڌرڻا اسان ڏنا آهن هي ڪير ٿيندا آهن اسان جا فيصلا ڪرڻ وارا اسان سان ڳالهيون ڪري نه جي ڪري جيستائين جيستائين نوٽيفڪيشن واپس نه ٿيندو نوٽيفڪيشن نه نڪرندو تيستائين اسان جا ڌرڻا جاري رهندا اسان شاگرد هر وقت احتجاج ۾ هونداسين ۽ هنن کي نوٽيفڪيشن واپس وٺندي واپس منهنجي محبوب قائد چيو آهي واپس هنن جي پيء کي وٺڻو آهي هنن جي پيء ڏاڏي ۾ به ايتري طاقت ناهي جو اسان سنڌ جو پاڻي چورائي سگهن هنن جو پيء به نوٽيفڪيشن واپس وٺندو ۽ اهڙو نوٽيفڪيشن واپس وٺندو جو هنن جا نسلون ياد ڪندا سنڌ هاڻي توهان کي خبر پئي ٿي نه اسان ته هميشه ڳالهه ڪئي آهي ته سنڌ جا وسيلا هي کائي رهيا آهن هاڻي توهان کي خبر پئي ٿي جڏهن اسان هفتو هڪڙو پنهنجو جيڪو آهي سو نيشنل هاء وي بند ڪيو آهي سڄو پنجاب بک مري ٿو توهان جي پنجاب ۾ ڪجهه به ناهي اسان جي سنڌ کي توهان تباهه ۽ برباد ڪري برباد ڪري ڇڏيو آهي اسان هي نوٽيفڪيشن واپس وٺرائينداسين هر صورت ۾ اسان هنن کي ڪو به پنهنجو پاڻي واهه چوين ٿو بک نه ڏيندس سنڌ جو پاڻي ڊڪ نه ڏيندس جهڙو آ ته پوء جهڙو ٿيندو ياد ڪري ڇڏ اهڙو ٿيندو تو لاء ڌرتي تنگ ڪنداسين سنڌ پنجاب جو دنگ ڪنداسين توهان سڀني جي مهرباني. ها جي هتان شاگردن جون ڳالهيون ٻڌيون سي ته هنن جو چوڻ آهي ته ڪئنالن وارو منصوبو ختم ڪري فوري طور نوٽيس واپس ورتو وڃي.